سلام علیکم خوانندگان عزیز. امروز ما همراه شما موضوع درس دوم رو می‌آموزیم که این موضوع بخشیده شده است به افاده های تغییر یابنده دار. بیایید مفهوم اساسی این موضوع رو دیده برآمده بعد با مثال ها مستحکم کنیم. اگر در افاده های تغییر یابنده به جای هر یک تغییر یابنده قیمتش را گذاریم، آنگاه افاده عددی حاصل می شود. قیمت آن را قیمت افاده تغییر یابنده یا قیمت افاده می نامند. بیایید با مثال ها دیده براییم. در مثال اول چنین آمده است: قیمت افاده را یابید. به ما افاده داده شده است، افاده تغییر یابنده دار به نمود 4x مینوس 12 داده شده است. ما باید قیمت عددی آن را هنگامی x برابر 7 0 و مینوس 5 بودن حساب کنیم. برای حساب کردن قیمت عددی این افاده به جای هر یک تغییر یابنده موافقاً قیمت عددی آن را 7 0 و مینوس 5 را گذاشته قیمت عددی این افاده را یابیم. خیلی که از این افاده معلوم است. افاده که شما میبینید 4x مینوس 12 این افاده الگبروی تغییر یابنده دار به حساب می رود. برای اینکه در اینجا عددی نامعلوم یا اینکه افاده نامعلوم افاده حرفی x جای دارد. در اول می نویسیم 4 ضرب به جای x 7 را میگذاریم مینوس 12. در نتیجه 4 را با 7 ضرب کنیم 28 حاصل می شود مینوس 12. این برابر است به از 28 12 را ترک کنیم عددی 16 حاصل می شود. دوم در افاده دوم باشد 4 ضرب به جای تغییر یابنده x 0 را میگذاریم و قیمت عددی آن را حاصل می کنیم. 4 را به 0 ضرب کنیم 0 مینوس 12. از عدد 0 12 را گیریم مینوس 12 حاصل می شود. در عمل سیوم به جای قیمت x مینوس 5 را میگذاریم 4 ضرب مینوس 5 مینوس 12 برابر عدد 4 را به عدد مینوس 5 ضرب میکنیم مینوس 20 حاصل می شود مینوس 12. در نتیجه مینوس 20 را از مینوس 20 مینوس 12 را هنگام اجرا کردن عدد مینوس 32 حاصل می شود که این قیمت افاده مثال یکم به حساب می رود. مثال دوم را دیده می برایم. در شرط مثال دوم چنین آمده است: قیمت افاده را یابید و در پایان افاده زیرین داده شده است. افاده تغییر یابنده دار به نمودی x کوادرات جمع 4 داده شده است که قیمت این افاده را هنگامی x برابر 5 3 0 مینوس 3 و 10 بودن باید حساب کرد. بنویسیم x باید قیمت های 5 که این شرط مثال به حساب می رود 3 0 مینوس 3 و عدد 10 بودن باید قیمت افاده را حساب کنیم. یکم به جای x عدد 5 را میگذاریم 5 کوادرات جمع 4. این برابر است به 5 را به درجه 2 برداریم 25 حاصل می شود جمع 4. 25 را به 4 جمع کنیم عددی 29 حاصل می شود. دوم 3 در درجه 2 جمع 4. این برابر است به 3 را به درجه 2 برداریم 9 حاصل می شود جمع 4. 9 را به 4 جمع کنیم عددی 13 حاصل می شود. یعنی هنگامی به جای تغییر یابنده یا اینکه به جای افاده نامعلوم گذاشتن عددها ما افاده عددی را حاصل می کنیم. سوم به جای قیمت x عددی 0 را میگذاریم. در نتیجه 0 در درجه 2 جمع 4. هنگامی 0 را به درجه 2 برداریم عددی 0 حاصل می شود جمع 4. این به عددی 4 برابر است. چهارم به جای قیمت x عددی مینوس 3 را میگذاریم. در نتیجه مینوس 3 در درجه 2 جمع عددی 4 برابر مینوس 3 را به درجه 2 برداریم 9 حاصل شد جمع 4. قیمت آن به عددی 13 برابر می شود. به جای قیمت x 10 را میگذاریم و در نتیجه 10 در درجه 2 جمع 4. این برابر است به 10 را به درجه 2 برداریم 100 حاصل می شود جمع 4. این به عددی 104 برابر است که
این نتیجه مثال دوم به حساب می رود. مثال سوم را دیده می براییم. در شرط مثال سوم نیز عیناً شرط مثال های در بالا بوده آمده شده است. قیمت ifade 5n minus 3n را یابید اگر n برابر minus 2 تقسیم 5 و n برابر 2 تقسیم 3 باشد. بیایید این را در اول می نویسیم و همراه حل می کنیم. 5 ضرب m minus 3 ضرب n. قیمت این ifade باید حساب کرده شود اگر m برابری minus 2 تقسیم 5 و n برابری 2 تقسیم 3 باشد. برای حساب کردن قیمت این ifade علاقه شما پای برده ایستاده اید که ifade که شما میبینید 5m minus 3n این ifade از دو تغییر یابنده یا که از دو ifade حرفی که شما دیده ایستاده اید m و n عبارت است. پس این ifade را ما ifade تغییر یابنده دار گفته میتونیم. موافقاً به جای m عددی minus 2 تقسیم 5 و 2 تقسیم 3 را گذاشته قیمت عددی ifade ذهنی را حساب میکنیم. می نویسیم 5 ضربی به جای m عددی minus 2 تقسیم 5 را میگذاریم. از بس که عددی 2 تقسیم 5 با علامت منفی داده شده است پس آن را در داخل قوس می نویسیم. minus 2 تقسیم 5 minus 3 ضربی 2 تقسیم 3 حاصل می شود. در نتیجه 5 رو اختصار میکنیم. 5 با 5 اختصار شد، 3 با 3 اختصار شد و عددی minus 2 حاصل شد که minus 2 رو به minus 2 هنگام جمع کردن عددی minus 4 حاصل می شود. پس قیمت عددی این ifade هنگام m برابری minus 2 تقسیم 5 و n برابری 2 تقسیم 3 بودن به عددی 4 برابر شد. مثال چهارم را دیده می براییم. در شرط مثال چهارم چنین آمده است: اگر x minus y برابر 0 از 7 باشد قیمت های ifade های زیرین را یابید. می نویسیم بگذار x minus y برابر 0 از 7 است. اگر قیمت این ifade داده شده باشد در شرط a طلب کرده می شود که x minus y تقسیم y minus x حساب کرده شود و در شرط b باشد باید 1 تقسیم x minus y را حساب کرد. برای حساب کردن قیمت این ifade خیلی که از این ifade پای برده ایستاده ifade داده شده از دو تغییر یابنده دار عبارت است که یکی از تغییر یابنده به x تغییر یابنده دیگر یا اینکه ifade نامعلوم دیگر به y برابر است. a را حساب میکنیم. به جای x minus y ما میتونیم عددی 0 از 7 را گذاریم، لیکن به جای y minus x باشد ما باید آن را در اول تبدیل داده پس قیمت عددی آن را حساب کنیم. از بس که مینوس را از داخل قوس برآوردن ممکن است موافق خاصیت تقسیمات در نتیجه به جای x minus y 0 از 7 را نگذاشته ما میتونیم ifade را اول اختصار کنیم، یعنی هنگام صورت و مخرج در صورت و دهم در مخرج ifade های اون که ضربشنده یا خیلی بودن ما اونها را اختصار کرده میتونیم. در نتیجه مینوس 1 حاصل شد. ما میتونستیم به جای x minus y 0 از 7 را گذاشته بعد آن را اختصار کنیم. میتونیم این طور اجرا کنیم. در مثال b باشد 1 تقسیمی به جای x minus y 0 از 7 را میگذاریم و در نتیجه 1 را به 0 از 7 تقسیم نمودن 1 تقسیم 7 تقسیم 10 حاصل می شود یا اینکه این به 10 تقسیم 7 برابر بوده قیمت دیدی آن به 1 بطن 3 تقسیم 7 برابر می شود که این مثال چهارم به حساب می رود. مثال پنجم را دیده می براییم. در شرط مثال پنجم چنین آمده است: قیمت ifade ها را هنگام ifade های داده شده برابر بودن یابید. قید میکنیم. مثال پنجم در اینجا با ما سه مثال آورده شده است که یکی از آنها را حل میکنیم. مثال A که آن موافقاً به 2m جمع 6 ضرب n آورده شده است که قیمت این ifade را هنگام m برابری مینوس 2 بتون 1 تقسیم 2 بودن و n برابری 3 بودن باید حساب کرد. برای حساب کردن قیمت این ifade خیلی که در مثال های
боло гуфта гузаштем ба ҷои тағйирёбандаҳо қиматҳои мувофиқи онҳоро мегузорем ва қимати ададии онҳоро ҳисоб мекунем. мо метавонем дохили қавсро бо амалҳо ифода карда қимати ададии онро ҳисоб кунем. Қайд мекунем якум дар якум амали якум чунин омадааст 2m ҷамъи 6 ин баробар аст ба 2 зарби ба ҷои m қимати минуси 2.1 тақсими 2ро мегузорем. ҷамъи 6 дар натиҷа 2 зарби минуси 2.1 тақсими 2ро ба намуди касри нодуруст менависем ки он мувофиқан ба минуси 5 тақсими 2 баробар аст. ҷамъи 6 ҳангоми ихтисор кардан чӣ хеле ки маълум аст 2 бо 2 ихтисор шуда минуси 5 1 зарби минуси 5 ин ба минуси 5 минуси 5ро ба 6 ҷамъ кунем ба адади 1 баробар аст. пас амали дохили қавс ба адади 1 баробар шуд. дуюм 1ро ба адади n зарб мекунем. ҳангоми 1ро ба адади n зарб намудан ба худи n баробар аст. пас ба ҷои n қимати 3ро гузошта адади 3ро ҳосил мекунем ки ин мисоли а ба ҳисоб меравад. биёед мисоли б-ро ҳамроҳи шумо дида бароем ки шарти мисоли б айнан ҳамин шарт мебошад. гуфта мешавад ки қимати ифодаи x минуси 2xy-ро ҳисоб кунем. агар x мувофиқан ба адади 5 ва y мувофиқан ба адади минус 1 баробар бошад. барои ҳисоб кардани қимати ададии ин ифода мо бояд ба ҷои қимати x ва y қиматҳои мувофиқи онро гузорем ва қимати ададии онро ҳисоб кунем. ба ҷои x 5ро мегузорем минуси 2 зарби ба ҷои x боз 5ро мегузорем ва зарби минуси 1. пас иҷроиши амалҳоро истифода бурда қимати ифодаро ҳисоб мекунем. 5 минусро бо минус ҳангоми зарб кардан аломати ҷамъ ҳосил мешавад. 2ро ба 5 зарб кунем адади 10 ҳосил шуд. 5ро ба 10 ҳангоми ҷамъ кардан адади 15 ҳосил мешавад ки ин натиҷаи мисоли б ба ҳисоб меравад. барои мустаҳкам кардани мавзӯи имрӯзии мо ба шумо якчанд мисолҳо пешниҳод карда мешавад ки онҳоро бояд иҷро кард. бо ҳамин мавзӯи имрӯзии мо ба анҷом расид. то дарси оянда муваффақ бошед.